تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 259. در این برنامه هنرمندان جواد معروفی، پرویز یاحقی و جهانگیر ملک شرکت دارند و قطعاتی را در مایهٔ افشاری اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 259 تکنوازان.